اکيون ڪونه اڇليون هيون. ڳوٺ ۾ لالٽين بتيون ٻرنديون هيون ۽ شهر جا پنڌ به بيل گاڏين تي ٿيندا هئا. آئون به ننڍي هيس ۽ هوء به ننڍي هئي. هوء ڪڏهن ٻئي ته ڪڏهن چوٿين ڏينهن اسان جي گهر ڪا شيء اڌاري کڻڻ لاء ايندي هئي ۽ امان مون کي چوندي هئي ته هي ويچارا غريب ماڻهو آهن. هنن کي اٽو، کنڊ، پتي يا گاسليٽ جيڪا به شيء ڏئين ٿي، اها ماپي نه ڏيندي وڃ ۽ نه ئي ڪڏهن واپس وٺنداسين. ۽ پوء هوء جڏهن به ڪا شيء کڻڻ ايندي هئي ته آئون بنا ماپڻ جي هن کي ڏئي ڇڏيندي هيس ۽ هوء اهو چئي مون سان ضد ڪندي هئي ته تون مون کي ڀري ماپي ڏي، اسين اوهان کي واپس ڏينداسين. ڪا هڪڙي ڏينهن جي ڳالهه ته نه آهي جو اوهين ڏئي ۽ وساري ڇڏيو. پاڙي ۾ ويٺا آهيون ۽ غريب آهيون. ڪا شيء کٽي ٿي ته هر هر ڊوڙي اوهان ڏي اچون ٿا. ۽ ها ڪونج، اهو به ٻڌي ڇڏ. ڏيڻ واري جا هٿ هوندا آهن ۽ کائڻ واري جو پيٽ. هٿ ٿڪي پوندا پر پيٽ ڪونه ٿڪندو. منهنجي ڳالهائڻ جو انداز ۽ معصوميت ايتري ته مٺي لڳندي هئي جو دل چوندي هئي ته سڄو ڏينهن ويٺي ڪچهري ڪيان ۽ هوء جيڪا چيز کڻي ويندي هئي، پنهنجي گهر وڃي ڪنهن ٿانء سان ماپي ڇڏيندي هئي ۽ پوء وري ٻئي يا ٽئين ڏينهن واپس ڏيڻ ايندي هئي. آئون کيس انڪار ڪندي هيس ته مرڪندي مرڪندي چوندي هئي، ڪونج، صفا ڪا چري آهين. ڪو ڏيڻ اچي يا وٺڻ اچي، پر در تان مايوس ڪري کيس ڪونه موٽائبو. تون مون کان واپس نه وٺندين ته آئون اهو سمجهنديس ته تون مون کي چوين ٿي ته اهو بخش اٿئي، ٻيهر کڻڻ نه اچجان. سو آئون ته اينديس، مون کي پنهنجي واٽ ٿورئي بند ڪرڻي آهي. ائين چوندي هئي ۽ پوء هو پنهنجا معصوم هٿ منهنجي اکين تي رکندي هئي. اکين جو قسم اٿئي، ڀلا هاڻ ته واپس وٺ. ۽ پوء هوء واپس هلي ويندي هئي. وقت جو جنڊ، ڏينهن جا داڻا ۽ حالتن جا هٿ ڪڏهن ڪيئن ته ڪڏهن ڪيئن. بهرحال جڏهن اسان جي سهيلپ کي به ست سال گذري ويا ته هن جي رشتي لاء هنن جي پراڻي ڳوٺ مان هن جا مائٽ آيا هئا ۽ سوڍي جي پيء هنن کي اهو چئي آسرو ڏئي ڇڏيو هو ته ڪجهه ڏينهن سوچڻ ڏيو پوء ها يا نه جو جواب ڏينداسين. ۽ مون کي اهو به چٽو ياد آهي ته هن جي سڱ جي گهر کان پوء ڪجهه ڏينهن ۾ ئي هوء مون وٽ آئي هئي ته ڪونج، تون ۽ ماسي، بابا ۽ امان کي سمجهايو. جيڪي ماڻهو منهنجو رشتو گهرن پيا، اهي ڏاڍا خراب ماڻهو آهن ۽ اهو ڇوڪرو به بيڪار صحبت ۾ رهندڙ آهي. آئون اتي مارجي ويندس. اوهين امي کي سمجهائي ڇڏيو. مون کي جتي وڻي اتي پرڻائي ڇڏين، جتي وڻي اتي منهنجو سڱ ڏئي ڇڏين، پر آئون ايڏانهن ڪونه ويندس. ۽ مون کي اهو به ياد آهي ته مون ۽ امان سوڍي جي ماء کي چيو هو، پر اسان جي ڳالهه سوڍي جي پيء اڳيان دم ٽوڙي ويٺي هئي ۽ ڪجهه ئي ڏينهن ۾ سوڍي جو سڱ انهي ڇوڪري کي ڏيئي ڇڏيائون ۽ مڱڻي واري ڏينهن پاڙي جي نسبت ڪري اسين به ويون هيونسين. سوڍي زارو قطار رني هئي. هن مون کي گلي ۾ ٻانهون پائي اڇنگارون ڏنيون هيون. مون هن کي سمجهايو هو ۽ پوء وقت هڪڙو ڇال هنيو هو ۽ وقت جي انهي ڇال ۾ ٻه سال گذري ويا هئا. اڄ به ياد اٿم. ۽ پوء سوڍي جي ساهرن ڏينهن چٽا ڪيا هئا. چوڏهين جي رات تي هن جي شادي رکي وئي هئي ۽ مون کي کير جي وٽي جهڙو اهو به اڇو اجرو ياد آهي ته ونا کان هڪڙو ڏينهن اڳ شام ولا جي رنگن ۾ سرمائي رنگ جي ساڙهي اوڍي هوء ماء کان لڪي لڪي اسان جي گهر آئي هئي. سوڍي، تون اسان جي گهر ڪيئن آئين؟ تنهنجا ته ڏينهن چٽا ٿيا پيا آهن ۽ توکي خبر آهي ته ڏينهن ٻڌجڻ کان پوء ڪنوار ڪنهن ٻئي ماڻهوء جي گهر ڪونه ويندي آهي. هن وڏو ٽهڪ ڏيندي چيو هو، اها جيڪا ڪنوار ٿئي به، ڇو، تون ڪونه ٿيندين ڇا؟ ها ٿيندس، اهو سڀاڻي ڏسجان. هوء کلندي کلندي روئڻ لڳي هئي. مون کيس مٿي تان هٿ ڦيريندي پنهنجي ڀر ۾ کٽ تي ويهاريو هو. رو نه سوڍي، الله خير ڪندو. مون پنهنجي هٿ سان هن جا لڙڪ اگهيا هئا. ڪجهه لمحن کان پوء هن ٿڌو ساهه ڀريندي چيو، ڪونج، ڪو زمانو پاڻ گڏ گذاريو آهي. اڄ آئون آخري ڀيرو تنهنجي گهر آئي آهيان. اڄ آئون کنڊ، پتي، گاسليٽ يا اٽو کڻڻ ڪونه آئي آهيان. اڄ آئون توکي آخري ڀيرو ڏسڻ آئي آهيان. معافي وٺڻ آئي آهيان. مون کان ڪا توکي تڪليف پهتي هجي يا مون ڪا شيء توکي واپس نه ڏني هجي ته مون کي معاف ڪجان. ڪونج اهي به ڏينهن هوندا هئا جڏهن آئون توکي چوندي هيس ته پاڙي ۾ ويٺا آهيون. مون کي پنهنجي واٽ ڪونهي وڃائڻي. مون کي وري به اچڻو آهي. پر اڄ اهو به ڏينهن آهي ڪونج، جڏهن آئون تنهنجي گهر آخري ڀيرو آئي آهيان. اڄ آئون دنيا جون سڀئي واٽون وڃائي آئي آهيان. اهو چئي هوء وري به منهنجي ڪنڌ ۾ ڀاڪر پائي زارو قطار روئڻ لڳي هئي. آئون هن جي ڳالهه سمجهي نه سگهيس. مون سوچيو سگهو شادي ٿي ويندس. ڪجهه يادون تازيون ڪرڻ آئي آهي. وقت تي پاڻ ئي صحيح ٿي ويندي. الله خير ڪندو. وري به ائين چئي مون هن کي چانهه جو ڍڪ پياريو هو ۽ پوء هوء گهر رواني ٿي وئي هئي. سج لڪن ۾ لڙي ويو. رات جي چادر ڌرتي جي سيني تي سوڍي جي سرمائي ساڙهي جيان لهي پئي. رات ماء جو پيٽ آهي، ڪنهن کي ڪهڙي خبر ته ڇا پيو ٿئي. صبح سج اڀري ٿو ته ادا صدام گهٽي مان ڊوڙندي ڊوڙندي اچي اهو ٻڌايو ته ادي ڪونج سوڍي رات زهر پي خودڪشي ڪري ڇڏي. نه صدام نه، ڪوڙ هوندو. وڏي دانهن ڪندي چيو هئم ۽ آئون بنا جتي پائڻ جي اگهاڙن پيرن ڊوڙندي ڊوڙندي سوڍي جي گهر پهتي هيس ته سوڍي جي ماء بيهوش پيل هئي، ڪجهه ڳوٺ جا ماڻهو بيٺا هئا ۽ کٽ تي سرمئي ساڙهي پاتل سوڍي جو لاش رکيل هو. مون زارو قطار روئندي هن مٿان ساڙهي لاٿي هئي. سوڍي، تو هي ڇا ڪيو؟ ائين ڪونه ڪبو آهي سوڍي. هيڏيون جدايون ڪونه ڪبيون آهن. تو هي ڇا ڪيو؟ تون بنا ٻڌائڻ جي ائين هلي وئين. سوڍي جي بند پيل اکين مون کي جواب ڏنو هو. اڄ به ياد اٿم. نه ڪونج، مون توکي ڪلهه ٻڌايو هو، آئون هاڻ وري ڪونه ايندس. آئون آخري ڀيرو تنهنجي گهر آئي آهيان. ياد ڪر مون ته توکي اڃا ڪالهه شام جو تازو تازو ٻڌايو هو. وري چوين ٿي ته تو ٻڌايو به ڪونه. هاڻ آئون ساهورن ڪونه ويندس. هاڻ آئون بابا جي گهر ڪونه هونديس ۽ هاڻ آئون تنهنجي گهر به ڪونه اينديس. هي سڀ مون کي وساري ڇڏيندا، پر ڪونج، تون مون کي نه وسارجان. جڏهن سج لڙي ته سارجان. جڏهن چنڊ کڙي ته سارجان، جڏهن مينديون رچائجن، جڏهن ڳيچ ڳائجن، جڏهن جهمريون پائجن، جڏهن سيجون سجائجن. چڙهي ڪو گهوٽ گهوڙي تي، ٿئي ڪا مڱڻي ڳوٺ ۾، اچي ونهان ڪو اوڏڙو، ته ڏيئي هينئين کي لوڏڙو، ٻٽي تون لڙڪ هارجان، تڏهن ته مون کي سارجان، ڪونج، تڏهن ته مون کي سارجان.